بسم اللہ کرو۔ کال کرو۔ ہاں۔ اکبر خان، ایویں ہے، میں تیݙو آیا کہ میݙے چار اٹھ ڳبھرو پتراں کوں انہاں چئوں کوں مار کے ڳئے۔ تے چار لڳے ڳئے، چار کوں خدا بچا گھدے۔ رہ ڳیا مسئلہ کہ پولیس انہاں دے رناں کوں گھن آندی ہے تے سامان چا چا ݙیندی کھڑی ہے۔ ساکاں پچھدی نہیں پولیس، کہیں لے کوئی تماشا لڳا کھڑے تے کہیں لے کوئی۔ اے کوئی انسانیت ہے اکبر خان؟ میݙا مقصد ہے جو اگر پولیس اے کم کریندی ہے، اساں پولیس آلیاں نال ہی مکدے ہاں۔ سدھی نیت تے تھی ونڄن تاں ہے، اتھاں انہاں رناں کوں نہ آنن، نہ مکاناں چاون، نہ زمیناں چاون۔ اوندے بعد او جیڑھا طارق ہے، اوندے بھرا اتھاں ٻیٹھن، دکان کڈھی ٻیٹھن تے انہاں کوں او نپیندے نہیں چھڑا۔ میݙی مجبوری ہے، میں جیڑھا نا اے ڳالھ تیݙے نال کریندا ٻیٹھاں، میݙا ہاں سڑا ٻیٹھا اکبر خان۔ میݙے چار ڳبھرو پتر جوان عمر لڳے ڳئے، انہاں دے ٻال یتیم ودن بھیݨاں دے وچ ٻکاندے، تے اس پولیس کوں شرم نہیں آندا جو انہاں کوں نہیں نپیندی؟ بس میݙی ایہا ڳالھ ہے۔ ہاں۔ تے پولیس ہݨ تک کوئی کارروائی کیتی ہے؟ تو کجھ نہیں نے کیتی۔ کوئی نہیں نے کیتی۔ اچھا، کہیں ملزم کوں نہیں نے پکڑا؟ کہیں کوں نہیں نے، ہک او پہلی وار حمیدہ پکڑا نے، حمیدہ۔ او جیڑھا پولیس وچ آئی، وہی نال آئی۔ اتے ولا ٻیا اڄاں تک کوئی بندہ ہی نہیں نے نپا۔ صحیح۔ کوئی۔ اس وار اے ݙو گݙیاں ڳئیاں اکبر خان پولیس دیاں۔ سݨدا پئیں؟ ٹھیک۔ حمیدے دی ذال کوں نال گھن ڳئے، ہن دے جیڑھے جندرے مارے نے کوٹھاں دے، تے بھائی دا سامان کڈھ گھدے، کاڈھو آپ گھن ڳئے تے نہ ساݙا کرے نے۔ اے حالت اساں نال بݨی کھڑی۔ ٹھیک۔ ہاں۔ تو ڈی پی او تے آر پی او کوں کیڑھا مطالبہ کریندے؟ میݙا اے مطالبہ ہے کہ ڈی پی او، او پتہ نہیں تبدیل تھی ڳئے کہ نہیں تھی ڳیا۔ اس نے میں نال اتھائیں رنگ پور اڈے دی ڳالھ کیتی ہئی، میں اوکوں آکھیا تک میں چار لاشاں کوں دفناوݨ نہ ݙیندا، جے تک انہاں دے گھراں دے اتے بلڈوزر نہ تھی۔ اس میں کن شام تک منگا ہئی کہ بھائی شام توں دفناوݨ ݙے چا، شام تک، شام ویلے میں بلڈوزر پیا ݙیساں۔ اڄ 2 مہینے تھی ڳئے، ولا نہ اس نہیں چایا۔ سݨدا پئیں؟ ٹھیک۔ تاں میݙے تے تباہی کر کے او ڳئے تے انہاں دے رناں کوں نال آ کے گھناں نے۔ کوئی ضرورت نہیں۔ اڄ کن بعد اکبر خان، میں تیکوں منت کرینداں کہ رناں کوں نال نہ مکاناں چݨین تے نہ انتے آون۔ ٹھیک، ٹھیک۔ بس۔ ٹھیک۔ جتھاں